اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ شاد رہیو تے آباد رہیو۔ اج نا ولاگ وی جناب، پروگرام ویسے کچھ ہور سی کہ جتھوں مچھی لوڈ ہونی ہے، او تساں دساں، ڈیم وچوں، لانچا پروں گڈی چ لوڈ ہونی ہے، تساں دساں، لیکن او آئی چکی سی مچھی۔ لوڈ نا سلسلہ کوئی نی رہیا، ختم ہو گیا۔ ڈیم پر گئے آں، تکیا، تے لہذا پھر یہ مناسب سمجھیا کہ اتھے ہی بنا اپنے ڈیپوے پروں، ڈیپوے پروں ہی مچھی نی، مطلب ہے، ویڈیو ولاگ بنانے پئے۔ اج وی مچھی بہت زیادہ آئی ہے، بڑے بڑے تھیل آئے نے، کم از کم 13 13 کلو، 12 12 کلو۔ البتہ گاہک کوئی نی سن، گاہک گھٹ نے، شاید ہن بعد راتی شروع ہوئے۔ تے مچھی انشاءاللہ اللہ نے حکم نال وافر مقدار چ جناب موجود ہے۔ مچھی نا ریٹ آدمی پچھنے نے، بعض بندے کمنٹس کرنے نے۔ مچھی نا ریٹ ہے جی جناب، بگ ہیڈ تے سلور، او 400 روپیہ تھیل، 500 روپیہ ڈیپوے پروں ریٹ ہے جناب۔ منگلا ڈیم نی تازہ اور کمال اور ذائقے والی اور غذائیت سے بھرپور مچھی منگلا ڈیم نی۔ آؤ پھر چلنے ہاں ڈیپوے پر۔ لو جی، اج وی مچھی بہترین اور بڑی زبردست آئی ہوئی ہے۔ اج وی جناب تھیل ہی تھیل ہے، تھیلا مچھی۔ تھیلا مچھی جی، تھیلا۔ نہ، نمبر نہیں۔ نہ۔ ہتھ پر سی، اوپر ہی، اس کتھوں لاساں پھر؟ سب تو بڑی۔ 12 12 کلو، ہاں۔ 12 12، 15 15۔ اوئے سلیم، سنگھاڑے دا کیا ریٹ ہے؟ سنگھاڑے دا کیا ریٹ ہے؟ سنگھاڑے دا کیا ریٹ ہے؟ کدھر؟ اے 900 نا۔ بس۔ اے تو مہنگے پڑے لئی کونا۔ اے مہنگے پڑے لئی کونا بس۔ کیڑا دانا ہے؟ یہ سلور ہے نا؟ یہ ہوسی کم از کم 20 کلو سی۔ ہاں جی جناب، اج بالکل ٹھڈے ٹھار ہو کے بیٹھے ہوئے ہیں جی۔ مچھی تے ماشاءاللہ بہوں ہے، اتھے اندر وی تکی ہے، بہوں ہے ماشاءاللہ، ویڈیو بنائی ہے تے عوام کونی اج۔ اج عوام کونی، عوام چھٹی پر ہے۔ چھٹی تار ہے، اچھنا چاہیے نا، تے تاریں پھر کہنے سردی بہوں ہوئی گئی ہے، مچھی تے کھانی چاہیے نہیں۔ تہاڑا کیا حال ہے دوستا؟ توں وی اج ہتھاں پر ہتھ رکھی کے بیٹھے ہیں۔ کم آپسی ہور ٹھہری کے شامی پچھلے ٹائم ہے۔ جی ہاں۔ شام 4 بجے۔ عوام رجی پئی ہے مچھی کھان۔ او، واقعی نہیں، سستی چیز ہے یار، تو کھانی چاہیے ہے، روز کھان۔ یہ دانا کتنا ہوسی؟ 12 کلو۔ ماشاءاللہ۔ یہ تھیلیاں نے؟ لو جی، مچھی بومے اپنا ڈپو وچ بے شمار ہے، لیکن یہ ہے کہ عوام نی خرید و فروخت بڑی گھٹ ہے، عوام نی گاہکی بڑی گھٹ ہے جی۔ اللہ جانے کیا وجہ، یا ہوئی سکنا کچھ گھنٹے ڈیڑھ تو بعد اچھن، پچھلے ٹائم 4 تو بعد لوک 4 تو بعد اچھنے۔ ہو گیا مچھی نا۔ مچھی نی جناب خرید فروخت شروع ہو گئی ہے ماشاءاللہ جی۔ اے دانے بڑے موٹے کتنے نے؟ ماشاءاللہ جی، بہت بڑا خیر ہے، بڑا بڑا۔ یہ کتنا ہوسی یہ؟ 10، 12 کلو، 10 کلو، 8 کلو۔ اے 11 کلو ہے، 11 کلو۔ ایک تے ایک پتہ نہیں 10 کلو ہے۔ ہاں، 10، 11 کلو ہے۔ سب تو بڑی بھی کوئی ہے، اے بڑی ہے۔ کیڑی؟ 22 کلو۔ ماشاءاللہ جی۔ مچھی نی خرید و فروخت شروع ہو گئی ہے جی۔ اے جناب، اے ہن کافی تیز ہو گئی ہے۔ تیز۔ پیسے کلیئر، وہ پیسے، بھائی جان، چلو پیسے تو کلیئر کر مچھی۔ 27۔ جیڑی بات ایسی، چاہ تو بعد آؤ جی۔ ماشاءاللہ جی، اے مچھی 15، 20 کلو سی کرنا۔ اچھا جی۔ گلفام مچھی ہے، بھائی شوقین جی گلفام نے، ادھر سیلفی بنائی سی انہاں نے، ہیں جی؟ جا۔ اے مچھی ہے جی، ماشاءاللہ، اج کم شروع ہوئی گیا، گاہک آنے شروع ہوئی گئے نے جی۔ کیا حال ہے محترم؟ اے کم ٹھڈا ہی ہے؟ ٹھڈا ہوسی نہیں، گرم ہوسی، ہن ٹھہری گیا، یہ گل ہے نا؟ کہ نہیں ہونا، چانس کونی؟ کوئی چانس نہیں، عوام رج گئی ہے مچھی کھا کھا کے۔ جیڑی پئی ہے، او لینی نہیں، جیڑی نہیں پئی، اسے نی ڈیمانڈ کرنی۔ کیڑی نی ڈیمانڈ کرنا ہے؟ اے گلفام۔ تھیلا نہیں کھانے؟ تھیلا بھی چنگی ہے چاولاں واسطے۔ سب تو چنگی ہے مچھی فرائی نے لحاظ۔ چاول۔ گلفام اس اگے کچھ بھی نہیں۔ ہاں، یہ گل ہے بھئی، تھندا گھٹ۔ میری چربی ہے۔ تے اے چاولاں واسطے بڑی بہترین ہے، یہ گل ہے نا؟ بہتر ہے، فرائی واسطے بھی بہت بہتر ہے۔ فرائی بھی۔